جی منی راج و قوم ءِ میر و منگہیں بچ و مئے مہروانیں برات و مات و گہار و عزیزاں، ما و شما گوستگیں باب ءِ تہا دیستگ ات کہ حکیم ابن حزام رضی اللہ عنہ چہ قریش و مکہ ءِ سخی و دستپچیں مردمان ات۔ آئی اسلام ءِ آرگا پیسر، اسلام ءِ قبول کنگا پیسر نیکیں کار باز کرت ات۔ وقتی کہ اسلام قبول کرت، وقتی کہ اللہ رب العزت ءِ نعمت اسلام آرا نصیب فرمائنت، گڑا دیستی کہ ادا و عجبیں حال و حالتے کہ خیرات و صدقات و نیکیں کار پہ اجر انت، ثواب انت۔ گڑا ما ہمے ثواب کار و ما چہ اسلام ءَ پیسر کرتہ، باریں آیانی چے بی؟ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کرتگ ات کہ اسلمت علی ما سلف من خیر، اش سر ما شما خبر کرتت۔ و چہ آئی رند دگہ بابے کہ اجر الخادم اذا تصدق بامر صاحبه غیر مفسد۔ و ہمے بنگپ ءِ سرا اے روایت دگہ جاہے ما شما دیستت، بلے اودا واہند ءِ واجکار ءِ وتی لوگ واجہ ءِ اجازت ءَ بغیر یک اندازہ خرچ کنگ ءِ گپ ات کہ کسی کہ یک جاہے یکے نوکرے ملازمے، بغیر اشی کہ آئی واہند و مالک آرا اجازت بدن، آ چہ وتی جندے میلہ چہ ہمے مالا ہمے اندازہ خرچ کن کہ نقصان مبی، واجکار کاری خراب مبی، صدقہ خیراتی فائدہ برسی۔